طواه وجاي عشانه والله يطلع واحد راسب الى 7 ايام ما غدي راسب. لو منين اجيب فلوس اعرف لهم مال علف، يعني ديون ماكو. بابا نجحت. ناجح ناجح ناجح. ايدك عيونك لا تحسدهن لا تحسدهن. اعطيك هاي الحمراء ناس الزرقاء. اخ ويا ربع دينار تشتري بيه قوطية بيبسي، بس مو تشربها كلها، خلي يجي اخوك الثاني. يعني يجي الثاني لو هذا المفلوك لا يشرب القوطية، انا شربه وراها. ما جاي يجي. نجحت نجحت لازم نفرح. شنو؟ ربع. اي هلا تاخذ الراس وروح حق اخوك.